یار، ٻکری گھن تے کاہ تے پڄا، نہ گھاہ ہے نہ کی کشے وے۔ ہݨ وینداں ٻکری دا گھاہ وینداں بھینداں۔ اے میں ݙیکھاں سہی، متاں اتھیں گھاہ لبھے۔ یار اے اللہ تعالیٰ گھاہ ݙے، سونے ورگا گھاہ ہے، لیکن فائدہ نہ چا گھناں، اے کیا کم ہے اس؟ گودے دے گھاہ کونے وے، اڄ لیکن۔ مٹی دا نشان ہے۔ توں گودے دے گھاہ ہے توں کہیں آکھیا؟ کون ہے گودا تیرا؟ میں ڄاݨدا ہی نہیں، میں اپݨا گھاہ دی لبھے بس۔ لبھی گودا تے کون ہے، او بچیندے کیا؟ پہلو ہک بندہ کپی رہ ڳئے گھاہ۔ اوندے نال گودے پتہ نہیں کیا ہلاک کیتے، تیرے نال تکوں ݙسوں جو تھی اساں۔ اچھا، او ٻئے نال ہلاک کیتے، مریا کرے تھی، میں ݙاتری نال ٹکیسوں، ݙاتری نال۔ اٹھی ڄل گودے دو۔ ڄلو، میں کئی گودے دو نہیں ڄلدا۔ کھڑا کھڑا، ݙاتری نال ہاں چھکیساں، ݙاتری نال ہاں چھکیساں۔ ڄل گودے نال پتہ لڳدے تکوں۔ میں تیرے گودے نہیں۔ کیݙے گھدی ویندو میکوں؟ گودے تے ڄل۔ کھڑیاں، کھڑیاں، گودے دا کیوں بنے نے جٹ لپڑ ویندو؟ اچھا یار، ڄل میں ادھر تیرے گودے دے تری جان دینا میں۔ پتہ کائے نہیں گودے دا۔ آ، گودا اڳے چوکھے ماری کھڑے۔ تو انجان ہے، ڄل پتہ لڳ انجان ہے، میں تیری لتری جان دینا، گیڑ دی وی میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہن؟ کیوں کال کیتی پئی؟ او تیرے رقبے وچ ݙو جوان ٹپے ویندن۔ ݙو جوان ٹپے ویندن؟ جا۔ ڄنگھاں ٻانہاں بھن ݙے، میں ٻیٹھا تھیا۔ ٹھیک ہے جی۔ بھن ݙے، بھن ݙے۔ تماشا بݨائی کھڑن۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ڄل ٻہہ گودے تے پیش تھی۔ اتھاں ٻہہ، اتھاں، او اتھاں۔ وݙا توں خوشامدی گودے دا، اللہ سئیں چاٹا ہے۔ ٻہہ، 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 اتھاں ٻہہ، اتھاں ٻہہ۔ ٻہہ دا بتل۔ ٻہہ، ٻہہ، توں ٻہہ۔ بھائی، کیا مسئلہ ہے؟ بھائی، میں گودا ٻیٹھا تھیا، مسئلہ کیا ہے؟ توں ٻہہ۔ کیا مسئلہ ہے؟ کیا کیتے سی؟ گھاہ کپیندا پیا گودا۔ گھاہ کپیندا پیا؟ جی ہاں۔ شرعام ݙاتری چا تے چٹے ݙینہہ دا، اوہی میݙے علاقے دے وچ، توں کپیں گھاہ، اوہی میݙا، اے تھی نہیں سڳدا۔ ہک مٹھ کپیم جو کیا تھی ڳئے؟ توں اوں آہدی میں اتھاں رقبے دا اے وݙا واں یا، تیکوں ہک مٹھ وی برداشت نہیں تھیندی گھاہ کپݨ دی۔ مٹھ توں کپے ہا، کوئی مسئلہ کائنا، لیکن تاں چوری کیوں کپے؟ میکوں ایندا حساب ݙے۔ چوری، میری ٻکری بکھی کھڑی، میں کہ کپی آواں۔ چلو اچھا، کپی آئیں تو تیرا میں حساب۔ چلو اے رسا چاؤ، ٹھیک ہے، ہیندے پیریں ٻدھو، اینکوں درخت نال الٹا لٹکاؤ، اینکوں پتہ لڳے بھلی گھاہ کیویں کپیندے۔ ٹھیک ہے، خدا حکم۔ یار، اے دی سزا کیوں؟ ہک مٹھ دی سزا ݙیسا پھر نو اتھاں نہ، اے نہ کرو، نقصان تھی پوسی، فائدہ کائے نہیں، اڳوں ٻئے علاقے تے ونڄݨے، ساکوں منہ نکالݨے کہ ایں چنڳا کائے نہیں۔ نہ تاں گھاہ جو کپے تاں سزا تاں آخر ملݨی ہے۔ اچھا، کہ چھوٹی موٹی سزا رکھو ساں۔ چھوٹی موٹی کیا رکھو، تیکوں اساں مارݨ کنے بغیر نسے چھوڑیندے، اے تاں بھلیا ٻیٹھے ہیں۔ چلو، توں مار میکوں، میں پچھ گھنساں تنے۔ تیکوں پچھے سزا تاں کینجھی ݙیوں سزا؟ سزا تیکوں تاں میں ݙیساں آخر۔ تیکوں اے جی گھاہ دی تیکوں قدر آنے تاں لازمی ہے، توں میکوں سزا ݙیوݨی ہے تیں۔ اچھا یار، توں میکوں کیݙو گھاہ آن ݙیسیں؟ تیں کنے ٻیا گھاہ ہووے ہا، توں تاں میݙا گھاہ چوری کپیا ݙینہہ دا۔ وے میݙے ٻئے یار دوست ہن، پر میں ہنیں کوں آکھساں۔ میکوں گھاہ آن ݙیسن، میں تیرے کنے سزا شزا نہیں چاوݨ چاہندا۔ اے جیڑھی گھاہ دی مٹھ کپی وی، اے گھاہ تیکوں ݙیوݨا پوسی۔ میں اے تیکوں ݙے ݙیساں تیکوں۔ ہݨ توں ݙس، ایکوں ہݨ سزا کینجھی ݙیوں؟ جرم تے کیتے ہی۔ ایکوں سزا ایہا ݙیندے پیوں، گودا صاحب، ایندیاں چھوٹیاں چھوٹیاں ٻوٹیاں کریندے پیوں، کتیاں کوں سٹوں، سارے کتے وی بکھے ون کرݨ دے۔ ہاں۔ اوئے مرے خوشامدیا، پٹھو آ، کالی کنی، خوشامد کریندی 24 گھنٹے ہیندی۔ پتہ لڳدے تیکوں۔ ہاں، ہاں، میں ڄاݨدا گودے کوں۔ پتہ لڳدے۔ میں تیکوں ڄاݨدا۔ اچھا، ہر ٹائم پٹھو آ۔ توں ہک کیتی ٻیٹھی چوری ݙینہہ دا، گھاہ نہ کپی، ولا توں اتوں ݙیندا ٻیٹھی میرے گاڑیاں کوں پوزے۔ پوزے یار، کتری کیندی، میں گھاہ دی چاتی تھی، ایندے وچ کی کتری ہے؟ بھاویں تاں کپے ہک تیلا۔ اچھا۔ تیکوں سزا اڄ ملسی، ملسی۔ اچھا، ایکوں چپ کروا کھڑا ہے، پٹھ۔ سلام سردار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، تکڑا ہے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، فرسٹ کلاس۔ ٹھیک ہو، خیریت ہے، طبیعت؟ الحمدللہ، اللہ دی رحمت ہے، ساری خیر صلاح، تیری دعا ہوئے۔ کیویں کیویں آوݨ تھا جاوید خان؟ اے بندہ سی جیڑھا ٻلہائی ٻیٹھو۔ ہاں۔ میرے کھجیاں کپ ڳئے۔ تیرے کھجے کپ ڳئے؟ جی ہاں۔ اے اساں تیکوں اڄ پکڑے ہوں، رنگے ہتھیں گھاہ بڑا کپیندا، میݙے کوں گاڑ چا ہن۔ اچھا۔ تیرے پتے گھاہ ایہو کپ ڳئے کھجیاں۔ کھجیاں منڈھے ہوسے تے کھجیاں تیکوں 15، 20 کھجیاں ہن۔ اجوا والیاں ہن۔ اجوا والیاں؟ جی ہاں۔ اینکوں تو میں پہلے سزا ݙیندا پیا ہاں، میں اپݨے گھاہ۔ گودا ہݨ کیا فیصلہ پیا کروں؟ کھجیاں جو اے کپ ڳئے، میں ڄاݨاں تقریباً برو کھجیاں ہن، 15، 20 کھجیاں ہن۔ میں تیرا فیصلہ کرنا، میں ہک تاں پہلے اپݨا فیصلہ کرنا پیا میں ایندے نال۔ ݙیکھو۔ ایندا فیصلہ میں ہݨ کریندا، ٹھیک ہے، انشاءاللہ تیکوں فیصلہ قبول تھیسی۔ ݙیکھو، کوئی مسئلہ کائنی، فیصلہ نہیں کر سڳدا، توں ݙونہاں دا فیصلہ کرنا، تیرے ایندے ݙونہاں دا۔ سئیں، میں فیصلہ کریندا پیا، میں جو ہݨ ایں علاقے دا وݙا ہاں، تیکوں توں مطمئن تھیوݨا چاہیے میرے اتے۔ مطمئن میں ہݨ ہی تھیا ٻیٹھا۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کرسی۔ ٹھیک ہے، ولا ہݨ میں او کرݨ نہیں دا۔ میں تیکوں جلے ایندا فائنل فیصلہ تھیسی نا، ہی فیصلے وچ تیکوں میں سݙیساں۔ توں انشاءاللہ مطمئن تھیسیں۔ جتلا تیرا کھجن، جتلا تیرا نقصان تھیا پئے، تیکوں اساں راضی کریسوں۔ چلو ٹھیک ہے، حالے میں ڄلدا پیاں ولا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، توں ونڄ، او ٻئے ݙوجھے گارڈ کوں بھیڄ ݙیویں۔ او ٻئے بھیڄ ݙے جلدی۔ صاحب، ادھا گھنٹہ تھی ڳیا، او ٻیا گارڈ کائنی آیا اڄݨ۔ یار، آ ونڄ، نال فیصلہ کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ٹائم ݙٹھی، ٹائم؟ کیا ٹائم تھیندا پئے؟ توں اتلا لیٹ آندیں، توں تنخواہ نہیں گھندا۔ گودا سئیں، میں آ ڳیا ہوں، جیویں تہاݙے کم ہن سارے کریندوں، اڳوں تے جلدی آوݨ دی کوشش۔ چلو ٹھیک ہے، توں میں کم سمجھیندا ولا کم کرݨا تاں۔ ٹھیک۔ وعلیکم السلام۔ کیا حال ہے صاحب، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، اللہ دی رحمت ہے۔ تشریف فرماؤ سئیں، تشریف فرماؤ۔ ہاں سئیں۔ ٹھیک ہو سئیں، فٹ ہو، تکڑے ہو، طبیعت ٹھیک ہے؟ رحمت ہے سئیں، دعا ہے، شکر ہے۔ اے ہیکوں کیویں جھلی کھڑو تساں؟ اے سئیں، اڄ اینکوں میݙے گارڈ پکڑن، اے گھاہ کپیندا پیا میݙا۔ سئیں، اے تے میݙا ہی مجرم ہے۔ کیویں وت؟ اے سئیں، میں جیڑھے تین ڈبے لݙی وداں تاں۔ اچھا سئیں۔ اے سامان میں اینکوں ݙتا وی، ایندی دکان ہے۔ اے تے مجرم ہے، اے تے کافی پیسے جھلی کھڑے۔ تیرے کیڑھے کیڑھے آئٹم اچ آئے؟ سئیں، لکھو چا کاپی چاؤ، میں تہاکوں ݙسینداں۔ ٹھیک ہے، میں لکھینداں، لکھینداں۔ اے پکڑ یار، اے تاں لکھݨا۔ ہاں۔ کوڑ تے جھلی۔ ادا اے سامان میݙے گھن ڳیا، تفصیل نال تہاکوں ݙساں۔ ہاں، تفصیل نال ݙسو۔ سونف، لاچی، زیرہ، ہلدی، مساڳ، سکے دھاݨے، گرم مسالہ، گری، دراکھ، کشمش، بدام، کالی مہندی، رتی مہندی، وال صفا، سیفٹی بلیڈ، نپل چوشا، کالی تیلی، میٹھی تیلی۔ اے اچھا، سارے سامان چا سارے آئٹم چا آیا توں؟ میں ایندی کول خالی کرݨی، اتنا آئٹم نصیب بڑے۔ فیصلہ اگرچہ نہیں کر سڳدے، میں کہیں ٻئی عدالت دا دروازہ کھٹکھٹے۔ سئیں، میں فیصلہ کرݨا۔ تساں ہی جھڳے دے۔ اچھا، ایویں کر، ٻاہر والی عدالت تے ویں پیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں فیصلہ کرݨا۔ کہ حاجی صاحب، ہݨ میں ویندا پیاں۔ ٹھیک ہے، انشاءاللہ توں سارے فیصلے تے مطمئن تھی۔ بس اللہ خیر کرے۔ ہݨ اے درا غرق کیتی تے ویندے پیو۔ بس سئیں، ہݨ ٻیا کیا کروں ہݨ؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں فیصلے تے مطمئن تھیسو، انشاءاللہ، انشاءاللہ۔ منظور ہوسی؟ بالکل۔ اچھا ٹھیک ہے، میں حساب کتاب بݨوینداں تیرا۔ توں یار ایندا حساب بݨا، جاوید دا ہی بݨا تے او ٻئے سیل مین دا ہی بݨا۔ ٹھیک ہے گودا۔ گودا، سیل مین دا بݨدا پیا 15,000 روپیہ۔ ٹھیک ہے۔ تے جاوید بھائی دا کھجاں مارا ہے، اوندا بݨدا پیا 20,000 روپیہ۔ 20,000۔ ٹوٹل بݨدا پیا 35,000 روپیہ۔ 35,000 روپیہ، 35,000 تاں قبول ہے؟ قبول ہے۔ اے ہݨ چا تے آ، سویرے میکوں پیسے ݙے، انہیں دے میں انہیں دے ݙینداں۔ انہیں دی مہربانی ہے، میݙے اتے اے فیصلہ رکھے نے، انہیں دا فیصلہ میں کرنا، ٹھیک ہے؟ چلو، بھڳیسوں۔ چلو ٹھیک۔ وعلیکم السلام۔ اللہ تیری مہربانی، میکوں معاف کر ݙیوے جے گھر پیسے ہن۔ اے ٻئے توں اے گھن جاوید بھائی دے تے ٻئے سیلر دے۔ مہربانی۔ ڳݨ گھنو، ڳݨ گھنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، پورے ہن، پورے ہن، ٹھیک ہے، ٹھیک ہے۔